فرددناه إلى أمه كي تقر عينها ولا تحزن ولتعلم أن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون۔ نی موسی ما پہ آئی ءِ ماتا واپس کت، تاکہ آئی ءِ چم سارت بہ بنت و آ پریشان مہ بی و آ بزانت کہ اللہ ءِ کتگیں وعدہ راست اَنت، بلے گیشتریں مردم سرپد نہ باں۔ گڑا موسی علیہ السلام ءَ ایدگہ جنینانی شیر نہ متکاں۔ گڑا آئی ءِ گہار ءَ کہ فرعون ءِ لوگ ءِ مردماں درست نہ کتگ ءُ پجہ نیاورتگ ءَ، آیان ءَ ہمے شور دات کہ من یک جنینے زاناں کہ اے چک آئی ءِ شیر ءَ مچیت۔ گڑا ہمے وڑا اے چک آئی ءِ مات ءِ گورا سر بیت۔ گڑا فرعون ءِ لوگ ءِ مردماں آئی ءَ ہمے گوشت کہ ایشی واستا تو مئے لوگ ءَ بہ نند۔ آئی ءَ انکار کت و گوشت ئے کہ اے وڑ من کت نہ کناں کہ منی لوگ ءِ واجہ کماش ایں و چک منی کسان اَں۔ گڑا فیصلہ ہمے بیت کہ ایشی ءَ وتی گورا ببر و ہمود ءَ بمچین۔ و ہمے وڑا اللہ ءَ وتی وعدہ راست پیش داشت۔